السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک فٹ فاٹ، امید کریساں خیریت نال ہوسو۔ اے جناب اڄ والا ولاگ بݨیندے پئے سے آپاں، ولا تہاکوں انٹرٹینمنٹ کریسوں، ݙکھیسوں جو کیا ماحول ہے، وستی شستی سارا کجھ۔ کیا حال ہے ناصر بھیا؟ ٹھیک ہے ویسے؟ اے سئیں میݙے کزن دا گھر ہے وے، اے ݙیکھو اے گیٹ شیٹ دا کم اتے تھیندا پئے وے۔ اے چیک کرو، گیٹ تہاکوں آکھیا میݙے کول اتے لڳدا پئے نا، شیڈ شیڈ بݨدا پئے وے۔ اے ݙیکھو، اے ڄلدے پئے سے آپاں اندر، اندر والا سین ݙیکھسوں کیا تھیندا پئے تے ٹائل لڳدی پئی، کیویں لڳدی پئی ہے۔ اے جناب، اے ٹائل ماربل لڳدی پئی ہے۔ کیا حال ہے شاہ جی؟ ٹھیک ہے سائیں۔ ٹائل ماربل لیندے پئے وے؟ جی۔ لاؤ سائیں، لاؤ۔ استاد صاحب ٹائل کٹیندے پن، کٹیسو ایکوں؟ جی۔ کون ہے؟ اے چاچا ٹائل کٹیندا پئے۔ آپاں ݙیکھسوں کیویں ٹائل کٹیندی ہے۔ اے وی ہک کاریگری ہے، کاریگری توں بغیر کم تھی نہیں سڳدا۔ واہ جی واہ، ساری ددھڑ کڈھ ݙتے نے، ساری ددھڑ کڈھ ݙتے نے، ہݨ لیندے پئے۔ چلو سائیں، چاچا دا ٹائل لیسی کھڑا، آپاں ڄلوں ٻئے پاسے، ٻئے ڈیزائن شیزائن ݙیکھوں۔ اے ݙیکھو، اے کم پورا مکمل کائنی تھیا، جݙاں مکمل تھی ویسی ول تہاکوں پراپر ویڈیو ݙکھیسوں پورے گھر دی۔ اے ݙیکھو، حالے تاں کم شروع تھیندا پئے۔ اے ݙیکھو، اے واش روم دا کھݙا شݙا ہے۔ اتھاں سارے پاسے سیمنٹ ڈھیر ہوندے، پاݨی شاݨی آوے نا، اتھاں ڳل والے کھݙا تھوڑا ایں کھٹیندے، سدھا گول کائنی کھٹیندے۔ اے جناب ساریاں سریاں گھر دے نال نے سریاں، اے ݙیکھو سارے ماشاءاللہ ٻہوں وݙیاں وݙیاں تھیاں، لیکن ہک اے انہاں کوں بیماری لڳی کھڑی ہے تے سیٹ نہیں تھیندی پئی، ٻہوں علاج کیتے سے انہاں دا، نہیں سیٹ تھیندی پئی۔ اچھا سائیں، اے ڳالھیں تے تھیسن ونڄاں، تے اڄ تہاکوں کاریگری ݙکھاواں، ٻہوں بہترین، بڑی اعلیٰ چیز بݨایا سے ہک استاد صاحب ہن، بڑی ڈیزائن تے ڈیزائن بݨیا کھڑے دیوار دے اتے، بڑی ہوئی دیوار دے اتے ڈیزائن بݨائے نے۔ آپاں ڈیزائن ݙیکھسوں جو کیویں بݨائے نے، کیویں بݨائے نے پن تے چیک کریسوں جو صحیح ہے، خراب ہے۔ اے چیک کرو، اے ݙیکھو، اے نواں ڈیزائن بݨیندے پن استاد، اے حالی تک کہیں دی دیوار تے کائنی بݨیا کھڑا، اے آپ نواں گھڑیندے پن۔ استاد صاحب دا دماغ بڑا چلدے بابا، منو استاد صاحب۔ اے ݙیکھو، اے کلر شلر تھیسی پل انہیں وچ، پلستر شلستر جیویں کم ہوسی نا تھیسی۔ اے چیک کرو، ہک اے ہے وے، ہک ڈیزائن اے ہے وے۔ اچھا سائیں، ہک ڈیزائن اے ہے وے، ول اے ہے وے، اوں توں بعد ݙوجھا اے وے، ول اڳوں کیا پتہ ایہو ہی لڳسی۔ ہݨ بݨیندے پن، آپاں ڄلسوں استاد لوکاں کول پچھسوں کیویں ڈیزائن بݨدا پئے، کیا روٹین شوٹین سارا کجھ۔ کیا حال نے شاہ جی، ٹھیک ہے وے؟ ٹھیک ٹھاک ہے، ٹھیک صاف ہے، مزے دونوں ڈک دے کاندی۔ واہ سائیں واہ۔ کیا حال ہے، ٹھیک ہے؟ جی ہاں سائیں، جی ہاں، ٹھیک ہے سائیں۔ لائک شائک کرو نا۔ ہاں، بالکل۔ بالکل سائیں، بالکل، لائک he like ہے۔ ٻہوں لوک کریندے پن۔ اے سائیں ہݨ ݙکھے نا پئی محنت۔ اے ݙیکھو سائیں، استاد صاحب ݙوجھا ڈیزائن بݨیندے پن۔ ہاں، اے پہلے ڈیزائن اے بݨا چکے ہن، ݙوجھا اے بݨیندے پن۔ ڈیزائن کہیں دی دیوار تے کائنی بݨیا کھڑا ہے، استاد لوک آپ گڈیاں نے نواں ڈیزائن بݨیندے پن۔ زیادہ تر قبرستان بݨیندے ڈیزائن۔ ہاں، صحیح۔ اے ݙیکھو انہاں دے کم ہݨ۔ آپاں ݙیکھسوں ڈیزائن کیویں بݨدن، کیا روٹین ہے، سارا کجھ ݙیکھسوں آپاں شروع کول۔ اے استاد صاحب لڳے پن۔ اے چیک۔ جی سائیں۔ بڑے محنتی ٻال ہن۔ ہاں، محنتی، محنت ہے انہاں دی، اے ݙیکھو، محنت رنگ لئی کھڑی ہے۔ تے تیکوں کم شم مل، چس آندی پئی کہ نا؟ میکوں تاں، میݙا تاں کم ہی ہے۔ ہاں؟ میݙا تاں کم ہی ہے۔ سارا ݙینہہ چندرا موبائل چا تے ودا رہندے۔ اے میݙا کم ہے۔ جیویں تہاݙا اے کم ہے۔ ساڳ شاڳ کݙاں آندا پئے؟ ساڳ کوں ذری دیر اے، سریاں شریاں کپیسن، اے جیڑھا کھڑے ول ساڳ ہی آویسی۔ ساڳ کھویسوں تہاکوں۔ اساں ساڳ کھاسوں بس۔ چلڑیاں نال کھاسو، روٹی نال کھاسو؟ جتنا ملو، چلڑے نال کھاسوں۔ مکئی دی روٹی ہووے۔ واہ سئیں واہ، ڈھڳ ساڳ۔ حالی فی الحال دیوار بݨاؤ جیڑھے ساڳ آوسی۔ ٹھیک ہے سئیں، ٹھیک ہے۔ بالکل۔ اے جناب ڈیزائن بݨدا پئے۔ چینل کوں سبسکرائب تے لائک لازمی کیتا کرو۔ تہاݙیاں محبتاں دے نال۔ اچھا استاد صاحب، کوئی ݙو لفظ ساݙے ناں دے آکھو چا۔ اساں تاں ایہو کہسوں جو بھائی تسو ولاگ والے چینل کوں سبسکرائب کیتا ونڄے۔ بالکل۔ لائک کیتا ونڄے، ویڈیو شیئر کیتا ونڄے۔ بالکل سئیں، بالکل۔ بڑی محنت کریندے ٻال۔ جی ہاں۔ توں کیڑھا ویڈیو بݨیندے سئیں۔ جی ہاں، تہاݙیاں محبتاں دے نال۔ جی ہاں۔ بالکل سئیں، بالکل۔ کم شم ٹھیک تھیندا پئے؟ بالکل، اوکے تھیندا پئے سئیں، اوکے۔ ماشاءاللہ سئیں، استاد صاحب بڑے کاریگر ہن، اے آپدے دماغ تے ڈیزائن بݨیندے ہن۔ اے ڈیزائن اڄ تک کہیں دی دیوار تے کائنی بݨیا کھڑا، نواں ڈیزائن کڈھیا نے۔ اگر تے کو آکھیں زیادہ زیادہ قبرستان بݨیندے۔ اچھا سئیں، اچھا۔ ہاں، تو والا تو کہیں دیوار تے نہ۔ اے چیک کرو۔ کیا؟ ڈھڳ۔ اے سئیں استاد صاحب تارا بݨیندے پن، تارا جیڑھے بݨ ویسی تیار تھی ویسی ول آپاں اڳوں تے ڄلسوں۔ اے ݙیکھو، اے رشکہ پھسیا کھڑے، نظردا کائنا پیا ہوسی۔ ہاں۔ ہاں۔ اے سئیں کتنے ݙینہہ دیوار پوری تھی ویسی؟ ہفتہ لڳ ویسی۔ پورا ہک ہفتہ؟ ہاں۔ واہ سئیں واہ۔ اے 2024 فائنل تھی ویسی۔ واہ سئیں واہ، 2024 وچ فائنل تھیسی، اساں دا رل ڳیوسے۔ 2024 وچ فائنل تھی ویسی، اساں والی میں فون چال تے کھڑے رہوں۔ ہاں سئیں، کتنی ہے؟ ہاں سئیں استاد صاحب، کم کرݨ شروع کیتا ہوئے۔ اے سئیں بس ٹھیک ہے، تقریباً پنجواں ݙیہاڑا، چھیواں۔ اچھا، کیا کیا کیتا ہوئے پہلے پہلے؟ بس سئیں نلکے دا کھاݙا اچا کرݨ آیا سے۔ ول؟ نلکے دا کھاݙا اچا کیتے تے ول صحن جھکا تھی ڳئے۔ اچھا۔ صحن کوں اچا کیتے، صحن کوں اچا کیتے تے ول چوکاٹھاں جھکیاں تھی ڳئے۔ اوئے ہوئے ہوئے۔ سر کردان۔ اچھا۔ مجبوراً او اچا کرݨا پئے ڳئے۔ اچھا۔ او کر تے کھڑے تے ول دیواراں جھکیاں تھی ڳئے، دیواراں اچا کیتے سے۔ واہ۔ ݙکھاؤ چا۔ اچھا سئیں، دیواراں اچا کیتے وے۔ بالکل۔ ول۔ اتوں کر بابا دیواراں اچا کرݨا کرݨا، مالکاں نے آکھیا ڈیزائن سکھا ݙیو سئیں۔ ہاں، ول ٹھیک ہے۔ ݙیکھو جو اگر تہاکوں ڈیزائن پسند آیا ہوئے۔ ہاں۔ ڈیزائن تاں سئیں ساکوں پسند ہے، تے کہیں بھرا کوں کرواوݨا ہوئے تاں کمنٹ وچ ݙس ݙیسن، میں استاد صاحب the number بھیج ݙیساں، استاد صاحب ہوم ڈیلیوری کر ݙیندے رہندن۔ جتھاں وی آکھیسو استاد صاحب آ ویسن، ڈیزائن بݨا ݙیسن اے دیواراں دا۔ اے ݙیکھ گھنو انہاں دی کاریگری۔ اے ڈیزائن وے ہک خانے چ او ٻا، ول ݙوجھے چ اے ٻا، تریجھے چ اے، ول اے۔ اے سئیں استاد صاحب دا کم ہے سارا، اے ݙیکھو، اے سارا تھیندا پئے۔ کہیں بھرا وی کم کرݨا ہوئے تاں استاد the number میݙے کول ہے پیا، تساں کمنٹ کریسو جو اساں کم کرواوݨا ہے اور میں استاد نال رابطہ کروا ݙیساں تہاݙا۔ اے ݙیکھو۔ ہاں، مزدور ہے، ایہو سے وے۔ ندیم عرف دلبر صاحب۔ اے چیک کرو۔ اے استاد دا تارا تیار تھیندا پئے۔ ہیں استاد، اے تھوڑا جیہا ٹیڑھا لڳدے۔ سدھا تھیسی۔ تھیسی؟ اچھا جی۔ حالی دیر ہے۔ او ݙے آیا کرائے تے، میرے خیال سے فرید کوں پتہ۔ او آصف ݙے آیا کل سچی۔ میں کہیں پتہ کتھوں چاہندن۔ چلو جناب، ایں ولاگ نال بھرا کوں ݙیسو اجازت۔ اے استاد صاحب ہن، بڑے فنی ہن، بڑے VIP مذاقیہ ویڈیو بݨویندے ہن۔ انہاں نال آپاں اڳلی ویڈیو بݨیسوں، نیکسٹ ویڈیو چ۔ اوکے، اللہ حافظ۔ بھراواں دے تعاون کرو، تعاون، ہاں، بالکل۔